ڀاڄائي، او ڀاڄائي، جلدي ڪر، دير نه ڪر، ماني کڻي آ، پيٽ ۾ گهوڙا ٿا ڊوڙين، جلدي آ. اچي، هي کاء ماني. هي ڇا آهي؟ جيڪو گهر ۾ آندو اٿئي، اهو ئي آهي. ڀاڄائي، هي ته خالي آهي نه، ماني ڪٿي آ؟ نڀاڳا، اڄ گهر ۾ چوٿون ڏينهن اٿئي، سيڌو سامان آندو اٿئي ڇا؟ نه. پوء ماني ڪٿان ايندي؟ اڌ مڻ اٽي جو چئن ڏينهن ۾ ختم ڪري ڇڏيئي. ڳالهه ٻڌ، جيسيتائين ان فريء کي ان ڳوٺ مان نه ڪڍندين نه، ماني ڪونه ملندئي. ان فريء کي قبرستان ڏيکاري اچ، پوء ته پڪ سان. مان توکي بسريون کارائيندس، بسريون. قبرستان؟ ها ڀڄائي، قبرستان تان هڪ ڪم ياد اچي ويو. ڇو مئا، مرڻ جو پروگرام اٿئي ڇا؟ نه، توکي مارڻ جو پروگرام ٺاهيو اٿم. سگهڙ کي مارڻ ايترو سولو ڪم ناهي. سگهڙ کي الله نه ماري، باقي ماڻهن کان مان ڏاڍي آهيان. نه چري، هڪ اٽڪل سوچي اٿم، ڪن اورتي ڪر ته ٻڌايين. اتي ئي ٻڌاء. ايڊيٽر پاڻ ئي جملو ميوٽ ڪري ڇڏيندو. سمجهي وئينء؟ اها ڳالهه ته سمجهي ويس، پر ان فريء مان جان ڪڏهن ڇڏائيندي؟ اهو ڪم به ٿي ويندو. پهريان تون ماني ته کاراء، بک ڏاڍي لڳي آ. ها ها، کڻي ٿي اچان ماني. ساهه ته وڃئي ٿو مانيء لاء، ڪنا. اڙي ظلم ٿيو اڙي ظلم ٿيو اڙي منهنجي ڀيڻ مري وئي ڙي اڙي مون سان ظلم ٿيو اڙي هڪڙي منهنجي ڀيڻ هئي اڄ هن دنيا مان هلي وئي ڪوئي آهي آهي ڪوئي جيڪو مون کي جيڪو مون سان مدد ڪري ۽ منهنجي ڀيڻ اڄ منهنجي ڀيڻ جو لاش ائين پيو آهي، آهي ڪوئي اي دنيا وارو، اي ڏسو، اي ڏسو نڌڻڪن وانگي پئي آ، ڪيڏي سهڻي سوڀتي، شادي شده هئي، ٻار جو منهن به نه ڏٺئي، نه ڏٺئي ٻار جو منهن، اڄ منهنجي ڀيڻ مون کي ڇڏي هلي وئي. اڙي دنيا وارو. اڙي دنيا وارو منهنجي مدد ڪيو مدد ڪيو منهنجي اڄ منهنجي ڀيڻ منهنجي ڀيڻ مون کي ڇڏي هلي وئي. ادا توسان خير ته آهي؟ خير وري ڪهڙو ادا ڏسين به اٿو لاش کٽ تي پيو آ پورڻ لاء پئسا به ناهن منهنجا ڀاء پورڻ لاء پئسا به ناهن. ٻيو ته ٺهيو مون وٽ ايترا ئي پئسا ناهن جو لاش مان ڳوٺ کڻي وڃان. ادا. اسان غريب مسڪين ماڻهو ڄمون ته به سورن ۾، جيڪڏهن مرون، جيڪڏهن مرون ته به سورن ۾. ڪو به ناهي گهٽ ڪنهن کان، ڪو به ناهي گهٽ ڪنهن کان، سڀ چڙهيل هتي چوٽ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.